السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ ما شما دیست کہ الدین النصیحہ و اے دین نصیحت بوگ ءِ کش و پہنادانی تہا فرمان ہست نہ کہ للہ ولرسولہ۔ اللہ بابت دین میں عقیدہ و اعمال ہمیں میں دین۔ اے چے ببن؟ چیزے نہ چیزے من عرض کرت و الحمدللہ مئے عزیزیں برات و مئے چک و اولاداں اشکت و زانتش۔ نو دومی آئی کا ولرسولہ، اے دین نصیحت و خیرواہی پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نو اے دین پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نصیحت بوگے کش و پہناد و پہلو چی انت؟ ادا ہم باید مارا شمارا اے چیزے علم و سد دوئیں ببا۔ ادا ہم کہتے ہیں اولی گپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر یقین و باور، یعنی ایمان۔ کل آمن باللہ ورسلہ، کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا ایمان آرگ چیئے بابتا؟ کہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول ہے۔ و ہرچ گپے و خبرے کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، اے تمام گپ و خبر چہ اللہ جانب حق و راست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا اول ایمان، ایمان و رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانبری، فرمانبری و رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہداری، تاکہ قیام قیامت و آخری قرن و دہر و دوران رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہداری ایمان تقاضا و حکم و دین ہما کش و پہنادیں کہ زوروکارا ہما جاہا بارت و رسینی کہ اللہ چہ آئی وجنود و راضی ببی۔ حضرات صحابہ کرام، اللہ رب العزت چہ آیاں راضی ببات و آیانی درجات ہست و بلند انت و بلندتر بات۔ آیاں چون کو؟ آیاں وتی جند، وتی جان، وتی مال و وتی ہرچی کہ ہستی ات، تمام رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما ندر کرت۔ چہ اللہ رسول چیزے نیست ات کہ آیاں دوستر بہ بی، نہ مال و ہستی، نہ چک و اولادی، نہ قوم و سیاد و خیشی، پتی، ماتی، عزیزی، نہ۔ اولی عرض، یا رسول اللہ، فداک ابی و امی، منی پت و مات پہ تو ندر و قربان باتاں یا رسول اللہ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابتا ہم دین یک ای پہناد و پہلوی ہست۔ آئی اطاعت ایمان آورنت، و یعنی اطاعت معنی ای کہ آئی مارا نماز فرمات، نماز مونت۔ آئی مارا چہ شرکا منع و مکن کرت، ما وترا چہ شرکا دور داشت۔ آئی مارا وتی جان و مالانی اللہ رضا خاطرا خرچ کنگ و ہلینگے گوشت، ما ای کار ہم کو۔ آئی مارا اسلام بیرک کل دنیا تالان کنگے سکین دات و مارا فرمانی دات، ما آئی سرا عمل کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانبری و آئی ہمراہداری، چونکہ عرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہداری پہ من پہ تو ہم 1500 سال و رند۔ جی ہاں، ہما عمل کہ صحابہ کرام کرت، ہما جہد و محنتی کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ات، منی و تئی محنت ہما ہے۔ جہاد توارش کو بریں، دعوت و تبلیغ توارش کو بریں، درس و تدریس توارش کو بریں، مال قربان کنگ توارش کو بریں، اے تمام چیز۔ ہر عملی کہ بزرگواریں صحابیاں کرت، پہ امت ایدگی فرد و کس و مردماں نمونہ و مثال ہمایاں۔ آیاں قربانی دا، ما رویں دیگہ حیرات کنیں۔ آیاں قربانی دا، جان، مال، ہستی وتی ندر کو، ساہش وتی باہینت، چک اولادش وتی ندر و قربان کرتا، ما پہ ہمشی راضی بیں کہ ما شامی و مردہ شامی و پیری و زیارتی سرا رہیں۔ گڑا اے وتی رد دیگی۔ نصیحت اے نہیں۔ نصیحت ہمائیں کہ اللہ رسول آورتگیں پیغام و کلاہ کہ ترا رستہ، اول ارا گوں وتا بدار پہ علم۔ پدا آرا چاگرد تہا مضبوط و محکم بدار پہ عمل۔ پدا آرا چاگرد تہا تالان بکن پہ ہر جہدی و کوششی کہ اے بابتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مبارک عمل تقاضا کن۔ جان وقتا جان، مال وقتا مال، امن وقتا امن، جنگ وقتا جنگ۔ ہنو جنگ بدترین دمان۔ کل امت فرد فرد سرا فلسطینی مسلمانانی مدد فرض۔ سو دنی کس نزان اے 2 میلیارد مسلمان کجا آیا؟ اے ہنچی چیزی ہست ہم؟ اے ہشکا بٹا کن کہ ما اشی جائیں۔ تو اللہ رسول عمل میں عمل بی بی۔ گڑا بزاں ما اے دین زرتا و ما دین سرا۔ درس میں شمئے انشاءاللہ خبر دیمترا روت۔ گوں ما ہمراہ بے۔